کھاوے، بابا اے وی کھاوے۔ میرا پتر، میں تے ہک چیز نال ہی افطار اتھے رکھ ݙیو۔ میری سئیݨ پھر چایا، بابا میں بڑے لاݙ نال بݨایا ہے، بابا اینوں نوش فرماؤ نا۔ میرے مولا فرمایا، میری دھی اڄ کتنواں روزہ علی افطار کیتا ہے؟ بی بی آہدی، 18واں۔ علی دھی دے ہتھوں جام چا کے پئے آہدن، بس پھر اینوں رکھ ݙے، سویرے میرا مہمان آݨ آلا ہے۔ بھلا او ہائے کرݨ آلے۔ سویرے میرا مہمان آݨ آلا ہے۔ تے بابا ہور بݨ جائے گا؟ فرمایا، نہیں، میرا مہمان اتنا تسا ہوسی، ہور بݨݨ دا انتظار نہ کر سڳسی۔ علی افطار کر کے اپݨے حجرے اچ ڳئے، علی مصلیٰ پایا۔ تھوڑی تھوڑی دیر بعد علی ٻاہر آئے تے آسمان ویکھے تے آکھے، میرا اللہ، اے اوہی رات ہے جس دا میرے نال وعدہ کیتا ہئی۔ میں موت توں نہیں پیا ݙردا، علی موت پہ آ جائے، موت علی پہ آ جائے، یہ دونوں باتیں برابر ہیں۔ میں تاں پیا روناں، عید قریب ہے، میں دھیاں پردیس گھلائیاں۔ انہاں دھیاں دی کیڑھی عید ہے جنہاں دا بابا ماریا جائے؟ ہے کوئی ایݙے مجمع اچ ہائے آلا؟ علی مصلے تے آئے، رات دا ادھا حصہ گزر ڳیا، بڑی عجلت نال کسے دستک ݙتی۔ علی پچھیا، کاݨ؟ ٻاہروں جواب آئی، بابا میں تیری پڳ دا وارث حسن ہاں۔ کیویں آیا ہیں؟ بابا میں خواب ݙٹھا ہے، میری ماں نوں پاسے دے درد بھل ڳئے۔ سید آہدے، اذان دا انتظار کر، تعبیر مل ویسی آ۔ پھر دستک ہوئی، بابا پہلے امیر ہائی، میں کربلا دا غریب آیاں۔ سید آہدے، اذان دا انتظار کر، تعبیر مل ویسی آ۔ عباس، اذان دا انتظار، حنفیہ، اذان دا انتظار۔ ہݨ دستک ہوئی، چاچا میں عبداللہ ابن جعفر طیار ہاں، میں عون محمد دا بابا آ ڳئے۔ سید داماد دا ہتھ نپیا ہے، مصلے تے ٻہایا ہے۔ کیویں آیا ہیں؟ چاچا میں ویکھیا ہے، خون دا دریا ہے، وچ تیرا سر لڑھیا جاندا ہے۔ سید آہدا ہے، اذان دا انتظار کر، کوئی نہیں او شیعہ جیڑھا ماتم توں رہ جائے۔ سید آہدے، عبداللہ کلیاں ٹریا کر، شام دے ٹائم جدݨ بازار اچ رش ہو جایا کرے، کسے تنگ گلی دی نکر اچ کھلو کے سوچیا کر، جے ایس بازار اچوں 1.25 لکھ بدمعاش دی بھیڑ اچ کسے شریف دی دھی نوں کھلے ہوئے والاں نال گزرنا پئے جائے، او کیویں گزرے؟ عبداللہ آہدا، میں کیوں سوچاں؟ سید آہدے، انہاں بازاراں اچ تیری غیرت ٻہہ ٻہہ کے ٹرنا ہے۔ مرحبا ہائے کرݨ آلے، مرحبا، مرحبا ہائے کرݨ آلے۔ پھر دستک ہوئی، علی فرمایا، کاݨ؟ ٻاہروں آواز آئی، بابا پہلے پتر آیا نہیں، ہݨ دھی آئی آ۔ گجرانوالے آلیا، جیڑھا پتر ان ٻہہ کے جواب ݙیندا رہیا ہے، دھی دا نام آیا ہے، علی توں مصلیٰ چھٹ ڳیا ہے، دروازہ کھولیا ہے، ہاں نال لا کے آہدا ہے، اُدݨ آئی ہیں جدݨ بابے دی آخری رات، او میرا لال، میں سکدا رہیا، کدے زینب بابے نال بول۔ آباد رہے، آباد رہے۔ ہتھ کھولو یار، ہتھ کھولو، ہتھ کھولو۔ جیڑھے ماں دی جھولی چوں عزادار ہو، عباس دی سائݨ دا ہتھ نپیا ہے۔ علی فرمایا، عالیہ، عباس نوں چپ سمجھایا ہے، حسن نوں تیر سمجھایا ہے، حسین نوں سجدہ سمجھایا ہے۔ ہک بابا تینوں وی سمجھاݨا چاہندا ہے۔ حکم کر بابا۔ دھی ہاں نال لا کے آہدا ہے، توں گھر وچ ٹرݨا، ہائے سکھیا کر، کوئی آسیہ زینب دا۔ کھولیں دا آواز، کھولیں یار، دا بیس بند کریں۔ میکوں چنتا ہے اس دور دے وچ تیکوں امت نانے دی۔ بند پورا سݨیا ہے۔ عالیہ بابے دا ہتھ نپیا ہے، آہدی ہے، بابا میں کیوں ٹرساں، میرا سوہݨا بابا، میرے ویر کیا ہن تھوڑے، جس بھیݨ دا ویر عباس ہووے، اونوں ٹرݨ دی کیہڑی لوڑ؟ او نہیں شیعہ جیڑھا علی دے جواب تے سر پیارا کر جائے۔ علی آہدن، پھر ݙس توں کیوں نہیں ٹرنا؟ آہدی ہے، بابا میں کیوں ٹراں، میرے 18 بھرا ہے، بھراواں دا نام آیا ہے۔ علی توں مصلیٰ چھٹیا ہے، دھی ہاں نال لا کے آہدا ہے، ہنی عارضی ماݨ بھراواں دے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ وسدا رہے ہائے کرݨ آلیا۔ روندیاں دھیاں، میں ویکھیا ہے، روندیاں دھیاں علی چھوڑیاں، ہک قدم چاندا ہے، پنج پنج واری مڑ کے گھر ویندا ہے، پھر قدم چاندا ہے، پھر گھر ویندا ہے، پھر ٹردا ہے، پھر پچھے مڑدا ہے۔ علی ہک قدم گھر توں ٻاہر رکھیا ہے، پچھے 18 پتر نال ٹرے۔ علی فرمایا، اڄ میرے نال ساریاں نہیں آݨا، کوئی مسجد سہلہ اچ نماز پڑھو، کوئی مسجد حنانہ اچ نماز پڑھو۔ پچھے دو بچ ڳئے، ہک عباس رہ ڳیا، ݙوجھا حسن رہ ڳیا۔ علی آہدن، حسن توں میرے نال نماز پڑھ۔ غازی آہدے، بابا میں کتھے نماز پڑھاں؟ علی ویہڑا ویکھیا ہے، ترائے دھیاں سحری دے برتن کٹھے کر رہیاں۔ عباس دا ہتھ نپیا ہے، بھیݨ نال منہ کر کے آہدا ہے، غازی، توں زینب دے سامݨے نماز، او کوئی تے ہووے جیڑھا دروازہ بند، سر دا پرسہ، او کوئی تے ہو۔ آباد رہے، آباد رہے، ہائے کرݨ آلیا، کوئی تے ہووے جیڑھا عالیہ دا ہتھ روکے۔ شیعو، صرف تساں پٹݨا ہے، ہور کسے نہیں روݨا۔ کیوں جو نقصان تیرا ہویا ہے۔ علی محراب تے آئے، انبیاء تسبیح روکی ہے۔ علی فرمایا، اللہ اکبر، تیرا ماتم آیا ہے، جبرائیل تاج لہایا ہے۔ آہدا ہے، او ملائکہ، اپݨی تسبیح روکو، میرا استاد آخری اذان۔ وسدا رہے، آواز چھک رہیا یار، اوکھا کر رہیا پڑھݨ اچ۔ وسدا رہے، ہائے کرݨ آلیا، اس غم دے سوا کدی ہائے نہ آئے۔ ہݨ میں مر ڄاݨ دی ڳل تے آ ڳیا، میرا اللہ گواہ ہے، جیڑھے زوار ہو، میری گواہی ݙیویا ہے۔ علی دا گھر مسجد توں دور نہیں ہے۔ علی اذان آکھی ہے، عالیہ دے ہتھوں برتن ڈھہ ڳئے۔ آہدی ہے، کلثوم بھڄ آ، بابا روندا وی ہے، اذان وی ݙیندا ہے۔ شالا خیر ہووے۔ راتی میری ماں دے وال کھلے ہوئے ہن، جیندا سر ݙکھدا ہے، او ماتم نہ کرے۔ علی نماز شروع کیتی ہے، اللہ اکبر۔ شیعو، صرف تساں پٹݨا ہے۔ علی دی نماز ودھدی آئی ہے، کوفہ ہلدا آیا ہے۔ علی رکوع تے آیا ہے، انبیاء توں مصلے چھٹ ڳئے۔ ہے کوئی ماتم کرݨ آلا؟ علی سجدے سر رکھیا ہے۔ علی پہلی واری آکھیا ہے، سبحان اللہ۔ اے حرام زادہ صفاں وچوں بھڄݨ لڳ پیا ہے۔ علی دوسری تسبیح آکھی ہے، اس زینب دی یتیمی دا سامان کڈھݨا شروع کیتا ہے۔ جیندا سر ݙکھدا ہے، او ماتم نہ کرے۔ علی تیسری تسبیح آکھی ہے، اس ݙوہاں ہتھاں نال ضرب دا لڳݨا ہا۔ علی دا سر انج کھلیا ہے جیویں قاری اڳے قرآن ہوندا ہے۔ کجھ نہ آکھو، کجھ نہ آکھو، کوئی نہیں مردا، کوئی نہیں مردا۔ کجھ نہ آکھو عزادار، کرݨ دیو ماتم عزادارا۔ علی دا قتل ہے، رب ڄاݨے اڳلے سال کوئی ہووے یا نہ ہووے۔ مصائب میں ہݨ پڑھواں، ہݨ میں مصائب دا آغاز کرواں۔ گوجرانوالے آلیا، دنیا تے جتھے قتل ہو جائے، قتل ہوݨ دا اعلان زمین تے ہوندا ہے، کرݨ آلا بندہ ہی ہوندا ہے۔ اللہ دی کائنات دا واحد مقتول علی ہے، جیندے قتل دا اعلان زمین تے نہیں ہویا، چوتھے آسمان تے ہویا ہے۔ جبرائیل تاج لہایا ہے۔ اچی آواز نال آہدا ہے، قد قتل، ہݨ موت آ۔ او ملائکہ، او مومناں دا امیر ماریا ڳیا۔ او زینب یتیم۔ مرحبا، مرحبا، ہتھ سر تے رکھیا ہے، صرف تیرا نقصان ہویا ہے۔ سنی بھائی صرف ہائے کرے، شیعہ ہتھ سر تے رکھیا ہے۔ ہݨ ساہی کڈھ لئی آ، ہݨ میں مصائب پڑھواں، میں ویکھیں عزادارا، ہݨ میں ساہی کڈھا لئی، ہݨ سݨیں مصائب عزادارا۔ جبرائیل ہوکا ماریا، عرشیاں سݨیا، فرشیاں سݨیا، حوراں سݨیا، انبیاء سݨیا، کوفے آلیاں سݨیا، نجف آلیاں سݨیا، مدینے آلیاں سݨیا، مکے آلیاں سݨیا۔ اوئے گجرانوالے آلیا، جیویں زینب سݨیا، انج کہیں نہیں سݨیا۔ اوتھے آئی ہے جتھے غازی نماز پیا پڑھدا ہا۔ بی بی آہدی ہے، نماز مکا، پیو نوں ضرب لڳ ڳئی آ، او میں یتیم ہو۔ ہتھ رکھو، ہتھ سر تے رکھو۔ ان کھولی یار، ہتھ سر تے رکھیا ہے، ہتھ سر تے رکھیا ہے۔ میرا اللہ گواہ ہے، ہائے کرݨ آلیا، زندگی اچ پہلی واری عالیہ اپݨے ہتھوں تلوار عباس دے ہتھ تے رکھی ہے۔ آہدی ہے، غازی جلدی جا، میرا بابا واپس لے آ، اگر دیر ہو ڳئی میں برقع پا کے ٻاہر آ ویساں۔ عباس ٻاہر آیا ہے، اڳوں عبدالرحمن بھڄدا نظر آیا ہے۔ غازی اتھوں نپیا ہے، چا کے پیو دیاں پیراں اچ سٹیا ہے، تلوار دی نوک گردن تے لائی ہے۔ آہدا ہے، ٻول او ظالما، کیوں زینب دے وال کھلائے نے، جیندا سر نہیں ݙکھدا؟ علی آہدن، عباس، تلوار رکھ چا، میرے گھر دا دروازہ بند کر۔ آہدا، کیوں بابا؟ سید رو کے آہدا ہے، متاں زینب با۔ نہ اٹھو، نہ اٹھو، اڄݨ نہیں ہونی برآمدگی، کوئی نہ اٹھے۔ میں پڑھݨ ݙیویا ہے، تہانوں جنازے دا واسطہ، میں پڑھݨ ݙیویا ہے۔ دنیا چھوڑ کے تیرے کول آیا، میں پڑھݨ ݙیویا ہے۔ میں پڑھݨ ݙیویا ہے، میں پڑھݨ ݙیویا ہے عزادارا، میرا اللہ گواہ ہے۔ علی آہدن، گھر دا دروازہ بند کر، گھر دا دروازہ بند کر، متاں زینب ٻاہر آ جائے۔ ہک روایت پڑھ لواں، اے پاݨی پیواؤ، اے پاݨی پیواؤ تے میں تیرے توں پچھداں۔ میں کل رات میں ہک روایت لاہور پڑھی ہے، پڑھی پہلی واری ہے، اس توں اڳے میرے توں سݨیا نہیں عزادارا۔ امر ہے پڑھاں؟ کر ہتھ دا اشارہ، پڑھاں؟ پڑھاں؟ تن علی دی لڳی ہوئی ضرب دی شدت ݙساں۔ انہاں جواناں تے قابو کریا ہے۔ میں جناب زہرا دے حق دی قسم ہے، علی سر چیندے پئے آئے۔ انہاں سیداں دے غم اپݨے، انہاں سیداں دے ݙکھ اپݨے۔ ہک واری پورا مجمع اس جوان نوں ویندا ویکھ، ویکھو میں پیا آہداں ویکھو، او بے ہوش ہویا ہے، اونوں دو بندیاں چایا ہے۔ کوئی علی دا ماتم کردا بے ہوش ہوئے، اونوں دو بندے چاندے۔ علی دی پوتری شام سجاد کلھیاں چائی آ، آہدا او کوئی آوے، ایدا وعدہ۔ میں پچھ ریہاں، میں پڑھاں روایت یا پردہ پاواں؟ تینوں ضرب دی شدت ݙساں، ٻول عزادارا توں شیعہ ہیں ݙساں۔ کر ہتھ دا اشارہ، کر ہتھ۔ اتھے ہی ٻہاؤ، اس جوان نوں اتھے ہی ٻہاؤ۔ اڳے نہ آݨ ݙیو، ٻہہ جا میرا جوان، اتھے ہی ٻہہ جا، ٻہہ جا میرا عزادار، اتھے ہی ٻہہ جا۔ ہاں، کسے دی مجلس نہ خراب ہووے، ٻہہ جا عزادار۔ میں علی دی ضرب دی شدت ݙسواں، انہاں جواناں تے قابو کر آئے۔ رات لاہور اس توں اڳے عزادارا پڑھݨ نہ ݙتا۔ علی سر چا رہیا ہے، تلوار اتوں آ رہی آ، تلوار نال زہر دی پاݨ لڳی ہوئی آ، تلوار علی دے سجدے دے نشان تائیں آئی ہے۔ لایا قرآن رکھ میرے سر تے، اتنی زور دی ضرب لڳی ہے، علی دے چہرے تے اکھاں نظر نہ آ رہی۔ بی بی آہدی آئی، بابا، او کون میں یتیم سر دا مادہ؟ پڑھاں، پڑھاں عزادارا، پڑھاں عزادارا، لکھ واری ہائے کرݨ آلیا، میرا اللہ گواہ ہے۔ نال آلے گھروں چادر منگائی ڳئے، یا علی دا مصلیٰ۔ میرے مولا دیاں پتراں پیو نوں مصلے تے چایا ہے، چار کونے چار پتراں نے چا لئے۔ ہک واری میں ویکھیا ہے، علی مسجد توں ٻاہر آئے، جیویں منبر دے چار کونے، ادھ وچ میرا مولا علی ہے، چادر چار پتراں چائی ہوئی ہے۔ علی مسجد توں ٻاہر آئے، سید آہدے، ٻولو، میں کیں کیں چایا ہے؟ اتھوں ویݨ آئے، میں تیرا حسن ہاں، میں تیرا حنفیہ ہاں، میں تیرا عباس ہاں۔ چوتھا ویݨ آیا، بابا، میں تیرا حسین ہاں۔ علی آہدن، ہر کوئی چاوے، حسین نہ چاوے۔ کیوں بابا؟ سید رو کے آہدا ہے، تیں اکبر چا کرو مادہ وچ کربل دے تیری لاش تے گھو۔ ہتھ وکھاؤ، ہتھ وکھاؤ، جیڑھے علی دے عزادار ہو، اچا کر وکھا۔ تیرا امام دا قتل ہویا ہے، توں ہی پٹݨا ہے، اس توں اڳے توں میں پڑھݨ نہیں ݙیݨا۔ ہتھ میں ساریاں دے ویکھ لئے، سر پیارا نہ کریا ہے۔ علی آہدن، کتھے لے کے جا رہے ہو؟ بابا دھیاں کول۔ سید آہدے، پہلے کوفے دے چوک اچ لے جاؤ۔ پتر چوک اچ لے آئے۔ علی آہدن، پچھے ہو جاؤ۔ پتر ہٹ ڳئے۔ سید آہدے، کوفے آلیو، ضرب لڳ ڳئی ہے، دو راتاں دا مہمان ہاں، تلوار میرے کول نہیں ہے، پتر میں ہٹا لئے، میرے نال وعدہ کرو، اوئے جتنا مارنا ہے، اڄ مینوں مارو، میری زینب نوں نہ، متے ایہا بازار ہووے، ہر کوئی آکھے اڄ لے لو بدلے۔ جنگ بدر والے اولاد علی دی آ ڳئی۔ 21 دا ݙینہہ چڑھیا ہے، علی دی اکھ بند ہوئی ہے، کوئی منادی ݙیوݨ آلا ہے، جیڑھا رو کے آہدا ہے، اڄ وچ کوفہ دے ہائے مک ڳئی ہے زینب دی پیکی، ہائے آسے او لڳی ضرب علی دے، ہائے سارے اکھ دستے تھئی کل کائنات۔ اعلان کرو۔ تابوت لے آؤ، میرے مولا دا جنازہ منبر دے نیڑے لے آؤ۔ میں پڑھ رہیا، او شیعو، اساں کیوں رونے آں؟ ہائے زخمی پیو نوں چائی آندن سرور دے پاک نواسے، او ودا نال دیواراں، ہائے ٹکرا مارے، جیکوں آہدن لوک عباس، تائیں تاں پیا آہدا ہر دھی دے دل دی آس ہوندی پئی عید فطر دی، ہائے آہدی میں جو کجھ منگساں میکوں ݙیسی بابا، ایہا رسم ہے کل دنیا دی، او میں صدق ونڄاں بی بی زینب توں، رہی عید دے ݙینہہ کرلاندی چا سرخ عمامہ۔ پکھے چلاؤ نا۔ شاید پیو دا رو رو کے ڳل نال۔